کوکا سنگت آک جمع مسر، مولوی صاحب نا مار بس داڑے یرہ کان سیصل آباد آ کوکا تے بند کربو، داسہ دا مشورہ کرے یرہ کان پیر سراج خان تو نیر موچ داڑے ملار کائن پائے بسر ہندا کرے اسپتال ٹی، ولدا اوکان پد کرے ہنار کان کہ ارے ایڑے سیل سال آباد مریک، نن سیل سال آباد ءِ کہ ہنان ایڑے کرے۔ بس ہندا دھماکہ مس، او کرے شہید مسرک، ہڑتوماک تا دا کرے 13 بندغ شہید مسر، اسٹ اوتیٹ بچا چانڑدمیکا ٹپی مسک۔ واجہ کن نن دا وخت آ ہنان موجود کہ اوتے اسپتال اٹ پٹان، او شہید مسوسر، نئے صحت خنان تے نئے پین، او بے درک تماسر۔ ہندن کرے نن آخر ہموکا نن نا 12 است نن ہمیت پیری کرین، لاپتہ اسر، اسٹ اوڑے پٹے، اسٹ ایڑے پٹے، خنان تہ ہموکا ایسن تہ۔ دا نو ءِ کرے خلق اکمل خان ٹی شہید مسر۔ چار تا کرے بڑزا زیارت ٹی شہید مسر۔ کرے دا ہڑتوما دکان دا غلام سرور کرے تینا او کوکا چلیفک او بند کریر۔ ہڑتوماک دا کل جمع مسر۔ 14 بندغ داکا ہنارک۔ چانڑدمیکا ٹپی مس، 13 کترے شہید مسرک۔ نن داڑے بسن، نئے اوتے کس اطلاع کریس کہ ہنبو، نئے پین او تینا خوشی کہ داکا ہنار، یار نن سیل سال آباد کین۔ نوجوان کل تا کرے 18 سال نا، 17 سال نا، 15 سال نا، ہندا عمر اٹ اسرہ۔ دا ہندا بھئی بسن خواجہ کن پد نن درستان سہب ئسن اوتے دفن کرین، شہید آتے سہب تون بسن داڑے۔ او پہ خوانندہ الو، او کرے دکان ءِ کوکا ءِ چلیفک، بے تعلیم، تعلیم الو تے، تعلیم الو، کوکا ءِ چلیفک، کوکا ءِ مست پین ایلم اس تے کشا، او داکا الا، ہندا چنکا ایلم چلیفک، پائے بھائی نی کوکا ءِ چلیفک، اسہ تینکہ غریبی و دند اس مرے، ننا کاروبار زندگی زمانہ ہندا کوکا ٹی چلیفک تینا حساب۔